مٽياري ڊسٽرڪٽ رپورٽر نثار احمد لغاري جي رپورٽ موجب خبر شيئر ڪيون پيا سروري جماعت انڊيا جي مريدن منٺار فقير همداني پاران پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ ۽ سروري جماعت پاڪستان جي روحاني پيشوا مخدوم جميل الزمان کي سندس پٽ مخدوم محبوب الزمان کي پٽ جي پيدائش ۽ ان جو نالو مخدوم امين فهيم رکڻ تي مبارڪباد ڏيڻ لاء هالا ۾ پهتا. خوشي ۾ هندستان جي مريدن خوشي ۾ سرور نوح جي درگاهه تي سوين ديڳن تي مبني لنگر جو اهتمام ڪيو. سروري جماعت جي مريدن سوين شهرين سماجي شخصيت شمس اخوند مخدوم جميل الزمان کي اجرڪ ۽ لونگين پائي مبارڪون ڏنيون. ساڻس چيئرمين ميونسپل ڪميٽي زوار گل محمد پنهور، نديم ڏاهري، ڊاڪٽر قربان ميمڻ ۽ ٻيا پڻ گڏ هئا. بعد ۾ مخدوم جميل الزمان حضرت غوث الحق سرور نوح عليه السلام جي مزار تي حاضري ڏني ۽ دعا گهري. ان موقعي تي هن پنهنجي والد مرحوم مخدوم امين فهيم ۽ ڏاڏي مخدوم طالب الموليٰ جي مزارن تي دعا ڪئي. مخدوم جميل الزمان چيو ته الله جو شڪر ادا ڪريان ٿو ته الله جل جلال اسان کي مخدوم امين فهيم پنجم عطا ڪيو آهي. ٻي طرف صحافي اتحاد گروپ ضلعي مٽياري جي سينيئر صحافي ۾ محمد افتخار ميمڻ، نثار لغاري، خدا ڏنو لاکو، عبدالرحيم ميمڻ، اعجاز ڪامران، يار محمد ميمڻ، بشير پٺاڻ، طاهر ملڪ، نانا جمن ارشاد ۽ ٻين پڻ مخدوم جميل الزمان ۽ مخدوم محبوب الزمان کي مبارڪباد ڏني آهي.